يارن سان لاهوتي ٿيڻ ويو هون. اهي يار جي پورو ڪري ڇڏينئي ها، پوء ته آئون ڏاڍي خوش ٿيان. بس امڙي، ايتري ۾ خير ڪو ڇوڪرو ڪيو جو جاڙو جيئرو موٽي آيو آ. هاڻ اصلي زندگي ڀر وري يارن کان توبهان ڪئي. ادا، ڪلهه کان ڪو ماني ٽڪر کاڌو اٿئي يا بک تي آن ڀاء؟ ماني؟ ڪهڙا مان گهرون هزار جا نوٽ گيدي ۾ جي نڪتو هيس. اهو ڪرايو به هن هن کان وٺي اوڌر جو اچي هت پهتو آهيان. بسم الله بسم الله ابا توکي ماني ملي ٿي. امان اٿي ٻه مانيون پچائي ڏيس ته ڏڌ سان کائي پوء ڪو هوش ۾ اچي. وارو ڪيو. پر ادي هي ابو ۽ راڻو ڪٿي آهن؟ ڪڻڪن ۾ لابارا پيا آهن. صبح کان وٺي لاپو وٺڻ بابا ۽ ادو اوڏانهن ويا آهن. تون به ماني کائي اوڏانهن وڃ. يا وري ويندين لاهوت. ادي شڪر آهي لال سرڪار جي زيارت نصيب ٿي. منهنجي لاء اهو ئي گنج آهي. هاڻي اٿ وڃي ٻه گرهه ماني جا کڻي آ ته مان کائي آرام ڪيان. ٻه ٽن راتين جو اوجاڳو آهي. ڌمالون به ڏاڍيون هيس. اصل هڏ هڏ سور ٿو ڪري. بسم الله پهرين تون ماني کاء ساهه سامت ۾ اچئي ته مال تي اجهو ٿو پڻهين اچئي اهو هڻائيندئي. امان اها غلطي جيڪا ٿي وري به شڪر ڪيو جو ويهانء کان ته اڳ ۾ موٽي آيس. ادا جيڪڏهن تون نه به اچين ها نه ته خير هو. بابا ۽ ادو پاڻهي ويهانء وڄائين ها. ڳالهه ته ٻڌ ڇورا ائين ته ناهي وري ويهانء وڄائي ٻه ٽي هزار ملنئي کيسي ۾ وجهي وري لاهوت جو رخ ڪرين. نه امان، نصيب ۾ هوندو ته لاهوت ڪندس، پر بابي جي پارت اٿئي، مون کي وري بابي جي هٿون بڇڙو نه ڪرائجانء. ساهه نه وڃئي، ساهه نه وڃئي، مر نه، پڻهين ڪجهه ڪونه چوندو. ڇوري اٿي، اٿي ٻه مانيون ته پچائي ڏينس. پنڌ ڪري ڪري ڇوري جو هي ته ڏس ٻوٿ ئي سڪي ويو اٿس. نه امان، مان هاڻي ڪونه ٿي پچايان. هيئن ٿي ڪيان، ڳوٺ مان وڃي ٻه مانيون وٺي ٿي اچان. ها، پني آڻي ڏينس، کائي.